قلت ألا يالله إني طالبك والعلوم علوم، ورحماك في يوم ما حد فيه يرحمني. أنا في زمن ظالم وصبحت به مظلوم، ولي حاجة مع واحد ما يقدرني. ويا عزتي للي سواتي جفاه النوم، هموم وسهر وأوجاع والحزن قاتلني. هويت الذي فيه أكثر الحاسدين السوم، وأنا سمت بس الحظ ما هو صادفني. ودون عوايدنا ودون السلوم القوم، وشيمة على خط المتاهة توقفني. وأنا ولد أبوي العارف الآل في الشغموم، أدب أبويا اللي على الطيب أدبني. لو أن الزمن للحزن في الوجه خط وسوم، وحملي ثقيل وما معي من يساعدني. وجرحي لو أنه موجع القلب والحلقوم، وضاع الأمل عني وحلمي مضيعني. بكون الجبل اللي ناطح العاصفة بعزوم، وأعتى رياح اليأس ما هي تزعزعني. وأشيل الحمولة فوق ظهري قدا وأقوم، وأكون بمكاني اللي معاكم يشرفني. عسى الله يجنبنا الفشايل بوجه القوم، وعسى الله معاكم يا النشا ما يجملني. سلامتكم، الشاعر علي أحمد عامر.